तख्ती नंबर 17 यालीन बी बाया जेर बी बै बाया जबर बै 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 बाया जबर बै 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 बाया जबर बै बै तै ताया जबर तै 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 साया जबर सै तै जै जीमिया जबर जै जै حي حايا زبر حي حي خي خايا زبر خي دي داليا زبر دي ذي ذاليا زبر ذي ري رايا زبر ري زي زايا زبر زي سي سينيا زبر سي شي شينيا زبر شي صي صاديا زبر صي ضي ضاديا زبر ضي طي طايا زبر طي ضي ضايا زبر ضي عي عين يا زبر عي غي غين يا زبر غي في فايا زبر في طي قاف يا زبر طي كي كاف يا زبر كي لي لام يا زبر لي مي ميم يا زبر مي ني نون يا زبر ني وي واو يا زبر وي هي ها يا زبر هي أي همزة يا زبر أي همزة يا زبر أي يي يا زبر يي تي تا يا زير تي تي تا يا زبر تي طي طا يا زير طي طي طا يا زبر طي حي حا يا زير حي حي حا يا زبر حي حي هي ها يا زير هي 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 ها يا زبر هي إي همزة يا زير إي أي همزة يا زبر أي عي عين يا زير عي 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 عين يا زبر عي مشق رويدا را پیش رو واو يا زبر وي روي دال دو زبر دن رويدا هدينا ها زبر ها دال يا زبر دي هدي نون ألف زبرنا هدينا آتينا همزة كلا زبر تا يا زبر تي آتي نون ألف زبرنا آتينا أعطينا همزة عين زبر طا يا زبر طي أعطي نون ألف زبرنا أعطينا بينهما بايا زبر بي نون زبرنا بين ها پیشه بينه ميم ألف زبر ما بينهما كيدا كاف يا زبر كي دال دو زبر دن كيدا أين همزة يا زبر أي نون زبرنا أين عين عين يا زبر عي نون دو پیش نون عين قريش قاف بيشقو را يا زبر ري قري شين دو زير شين قريش عينين عين يا زبر عي نون يا زبر ني عيني نون زيني عينين زيتون زيا زبر زي تاو بيشتو زيتو نون دو زير نين زيتون هيهات ها يا زبر هي ها ألي زبر ها هيها تا زبر تا هيهات خير خا يا زبر خي رادو بشر خير بدين بازير بي دال يا زبر دي بدي نون دو زير نين بدين
عليهم عين زبر لام يا زبر لي علي هاميم زرهم عليهم أنجينا همزة نون زبر أن جيم يا زبر جي أنجي نون ألف زبرنا أنجينا ويل واو يا زبر وي لام دو بيش لن ويل رأيت را زبر را همزة يا زبر أي رأيت زبرت رأيت ليلة القدر لام يا زبر لي لام زبر لا ليلة سلام بيشتل ليلة القاف دال زبر قد رازر ليلة القدر أعطيناك الكوثر همزة عين زبر طايا زبر طي أعطي نون كلا زبرنا أعطينا كاف لام زبر كل كاف وزبر كو أعطيناك الكو فا زبر فا را زبر را أعطيناك الكوثر قوم يعلمون قاف زبر قو ميم يا زير مي قومي يا عين زبر يع لام زبر لا قومي يعلى ميم وبيش مو نون زبرنا قومي يعلمون